السلام عليكم. في هذا الفيديو غادي نخدمو الدرس ديال لي راسين كاري جذور مربعة نيفو 3e اني كوليج باركور انترناسيونال. نبداو اول حاجه بالتعريف ديال لا راسين كاري دان نومبر بوزيتيف. الا عندنا ان نومبر بوزيتيف x، alors la racine carrée de x اللي ترمزوا له هكذا نوطي racine x comme ça هو le nombre positif dans le carré et x. يعني هو le nombre positif اللي إلا رفعناه au carré يعطينا x. هو le nombre positif اللي إلا درنا له le carré يعطينا x. Par exemple, إلا بغينا نحددو la racine de 4. إذن d'après la définition غادي نسولو راسنا شنو هو le nombre positif اللي إلا رفعناه au carré يعطينا 4. شنو هو le nombre؟ c'est le nombre 2. 2 au carré égale 4. Où 2 est positif, إذن racine ديال 4 c'est 2. كملاحظة هنا ماشي غير 2 بوحدو هو اللي إلا رفعناه au carré يعطينا 4، كاين حتى moins 2. 4 égale moins 2 au carré. لأن إلا حسبنا moins 2 au carré هي moins 2 fois moins 2. Moins fois moins c'est plus، و 2 fois 2 هي 4. ولكن طبعا حنا ما ناخدوش moins 2. racine ديال 4 ماشي هي moins 2، حيت في la définition قال لي le nombre positif. إذا غادي ناخد 2 ما غادي ناخدش moins 2 لأن racine ديال 4 هي 2. نشوفو un autre exemple. نحددو racine ديال 9. racine carrée de 9. إذا غادي نسولو راسنا شنو هو لو نومبر بوزيتيف اللي إلا رفعناه au carré يعطينا 9. c'est 3. 3 au carré égale 9 و 3 est positif. إذا racine de 9 c'est 3. نشوفو دابا بعض الملاحظات المهمة. remarque. Pour tout nombre positif on a la racine carrée de A est positive. Et là, la racine carrée de A est toujours positive. Il y en a par définition. La racine carrée de X est le nombre positif. Donc, la racine carrée est un nombre positif, par définition. La remarque tania, si A est un nombre strictement négatif, هاد l'écriture ما عندها حتى شي sens. يعني مثلا racine de moins 1 ما عندها حتى شي sens. racine de moins 2 حتى هي ما عندها حتى شي sens. إذا دائما في la racine هادشي اللي تكتبو تحت la racine خصو يكون un nombre positif. نشوفو دابا ان exercice باش نزيدو نفهمو la notion de la racine carrée. calculer racine de 0. إذا شنو قلنا غادي نسولو راسنا شنو هو le nombre اللي إلا رفعناه au carré le nombre positif bien sûr اللي إلا رفعناه au carré يعطينا 0. c'est 0 لأن 0 fois 0 c'est 0. إذا la racine ديال 0 c'est 0. نشوفو pour 1 شنو هو le nombre اللي le nombre positif اللي إلا رفعناه au carré يعطينا 1. c'est 1 لأن 1 au carré c'est 1. 1 fois 1 c'est 1. إذا la racine ديال 1 c'est 1. racine de 4 نفس الشيء. شنو هو le nombre positif اللي إلا رفعناه au carré يعطينا 4 c'est 2. لأن 2 fois 2 هي 4. pour 9 شنو هو le nombre positif اللي إلا رفعناه au carré يعطينا 9 c'est 3. 3 fois 3 c'est 9. شنو هو le nombre positif اللي إلا رفعناه au carré يعطينا 16 c'est 4 لأن 4 fois 4 c'est 16. بالنسبة ل25 25 تتساوي 5 أس 2 و 5 est un nombre positif. إذا la racine ديال 25 هو 5.
بالنسبة للغاسين ديال 36 تنعرفو أنها تتساوي 6 أو كاري، دونك الغاسين ديال 36 هو 6. الغاسين ديال 49 تنعرفو أن 49 تتساوي 7 أو كاري، إذا الغاسين ديال 49 هو 7. بالنسبة ل 64 تنعرفو أن 64 تتساوي 8 أو كاري، إذا الغاسين ديال 64 هو 8. بالنسبة ل 81 تنعرفو أن 81 تتساوي 9 أو كاري، و 9 إذا نومبر بوزيتيف، إذا الغاسين ديال 81 هو 9. بالنسبة ل 100 تنعرفو أن 100 تتساوي 10 في 10 تساوي 10 أس 2، إذا الغاسين ديال 100 هو 10. فوالا دونك نتمنى تكونوا فهمتوا مزيان هاد لا نوسيون. ننتقلوا دابا لي بروبريتي ديال لا راسين كاري. Soit A et B deux nombres positifs, alors on a racine de A au carré. نعقلوا معايا على la définition. On a la racine carrée d'un nombre positif x هو le nombre positif اللي رفعنا au carré يعطينا x. إذن la racine carrée de x au carré تتساوي x. إذن racine ديال A au carré تتساوي A par définition. لأن la racine de A هو le nombre positif اللي رفعناه au carré يعطينا A. إذن racine de A au carré c'est A. ننتقلوا دابا la propriété 2. Déterminons la racine ديال A carré. إذن باش نحددوا la racine ديال A carré غادي نسولو راسنا شنو هو لو نومبر بوزيتيف اللي إلا رفعناه au carré يعطينا A au carré. La réponse est très simple, c'est A. لأن A au carré égale A au carré où A est un nombre positif. لأن A ou B sont deux nombres positifs. Et dans la racine ديال A carré tout simplement هو A. ننتقلوا دابا la propriété 3. Déterminons la racine carrée de A fois B. إذا نفس السؤال دائما هو شنو هو لو نومبر اللي إلا رفعناه au carré يعطينا A fois B. Alors la réponse c'est racine de A fois racine de B. إلا حسبنا لو carré ديال هاد لو نومبر regardez bien c'est dans le carré غادي يهبط على هاد لو نومبر. إذا نعقلو على هاد لا بروبريتي x fois y au carré هي x carré fois y carré. إذا racine de A ولي تلعب دور ديال x و racine de B ولي تلعب دور ديال y, donc égale racine de A au carré fois racine de B au carré. Ou d'après la propriété 1, la racine فاش تتلاقى مع لو carré تيمشيو بجوج تتبقى لينا غير A. وهنا كذلك racine مع لو carré غتبقى B. إذن on a bien le carré ديال هاد لو نومبر تيساوي A fois B. وهاد لو نومبر est positif. إذن la racine carrée ديال A fois B هو هاد لو نومبر. إذن la racine carrée de A fois B هي racine carrée de A fois racine carrée de B. ننتقلوا دابا لا بروبريتي 4. هنا زدنا اون كونديسيون على B هو خصو يكون ديفيرون دو زيرو. علاش؟ حيت B حطيناه في المقام. إذا باش نحددو دابا لا راسين كاري ديال A sur B غادي نسولو نفس السؤال شنو هو لو نومبر اللي إلا رفعناه أو كاري. لو نومبر بيان سور خصو يكون بوزيتيف. إلا رفعناه أو كاري يعطينا A sur B. La réponse c'est racine de A sur racine de B. إلا رفعنا هاد لو نومبر أو كاري égal les propriétés de la puissance les شفتوهم déjà x sur y au carré
ou en général à la puissance n, c'est x à la puissance n sur y à la puissance n. On en a 2. Idem, c'est racine a au carré sur racine b au carré. D'après la propriété 1, racine de a au carré c'est a, racine de b au carré c'est b. Idem, le carré de nombre positif c'est a sur b. إذا la racine carrée ديال a sur b هو هذا le nombre اللي لداخل. إذا racine ديال a sur b c'est racine de a sur racine de b. نشوفوا دابا دي زيكزامبل باش نزيدو نفهمو مزيان كيفاش نستعملو هاد لي بروبريتي. نبداو بليكزامبل 1 racine ديال 7 au carré. D'après la propriété 1 فاش يتلاقى لا راسين مع لو كاري غادي يمشيو غيبقى غير ا. اذا هنا غيمشي هاد لا راسين مع لو كاري غيبقى غير 7. راسين ديال 11 او كاري هنا نفس الشيء كاري مع لا راسين غتبقى 11. راسين ديال 2 فوا راسين ديال 8 غنستعملو لا بروبريتي 3. راسين دو ا فوا راسين دو بي سي لا راسين ديال ا فوا بي. إذا هادي إيكال racine وندخلو كلشي تحت لا racine 2 fois 8 إيكال racine ديال 16 2 fois 8 هي 16 و 16 هي 4 au carré. إذا لا racine ديال 4 au carré c'est 4. ننتقلو دابا لراسين ديال 20. تلاحظوا هنا أن 20 تتساوي هي 4 fois 5. نستعملو دابا لا بروبريتي 3. Racine ديال a fois b égale racine de a fois racine de b. إذا هادشي égale racine de 4 fois racine de 5. Racine ديال 4 c'est 2. وطبعا ما ننساوش racine de 5. Donc c'est 2 racine de 5. إذا racine ديال 20 تساوي 2 fois racine de 5. ندوزو دابا لهادي. نستعملو la propriété 4. Racine de a sur racine de b égale racine ديال a sur b. Donc racine ديال 60 sur racine de 15 égale la racine de 60 sur 15 égale 60 على 15 تساوي 4 و racine ديال 4 c'est 2 لأن 2 au carré تساوي 4. نشوفو دابا racine ديال 25 على 16 نستعملو la propriété 4 égale غادي نفرقو لا racine ديال 25 على racine ديال 16 égale 25 تنعرفو هي 5 au carré و 16 هي 4 au carré égale لا racine مع لو carré مشات و لا racine مع لو carré مشات. إذا غيبقى لينا الفوق 5 و لتحت 4. نشوفو دابا لا racine ديال 8 على puissance 4. هنا في لا puissance تنلاحظو عندنا 4 و 4 est un nombre pair. إذا يمكن لينا نكتبو هاد لو نومبر على شكل un entier naturel au carré. Alors regardez bien. Racine ديال 8 au carré au carré. لأن 8 à la puissance 4 تساوي 8 à la puissance 2 fois 2. 4 هي 2 fois 2 égale 8 à la puissance 2. Le tout à la puissance 2. D'après la propriété des puissances, x à la puissance n, le tout à la puissance m égale x à la puissance, on dirait le produit n fois m. هادشي اللي استخدمت هنا. دابا هاد لا راسين غادي تمشي مع 2 مع لو 2 égale 8 au carré. 8 au carré هي 64. وبنفس الطريقة غادي نخدمو في هاد ليكزامبل. هنا تلاحظو عندنا 6 و 6 هي نومبر بير.
Et donc, regardez bien. Racine de, ça y est 2 fois 3. Donc, on a 2 à la puissance 2 fois 3 égale 2 à la puissance 3, le tout à la puissance 2. D'après la propriété, elle est déjà dans les puissances x à la puissance n, le tout à la puissance m, si x à la puissance n fois m. Donc 2 à la puissance 3, le tout à la puissance 2, et 2 à la puissance 3 fois 2, il y a 6. Et donc, 2 à la puissance 2 fois 3, 2 à la puissance 3, le 2 à la puissance 2. باش نقدر نختزل هاد la racine مع le carré égale 2 à la puissance 3, ou 2 à la puissance 3, il y a 2 fois 2 fois 2, 2 fois 2, il y a 4, ou 4 fois 2, il y a 8. Et donc, la racine de le nombre égale 8. ننتقلوا دابا la partie 3, simplification. تبسيط. أولا غادي نتعلموا كيفاش نكتبوا une racine carrée sous la forme a racine de b. نشوفوا un exemple. Racine ديال 8 égale racine هاد 8 غادي نفككها على شكل جداء هي 2 fois 4 ولا 4 fois 2. وغادي دابا شنو غادي يوقع غادي نفرق لا racine ديال 4 fois racine ديال 2 égale racine ديال 4 هي 2. إذا racine de 8 égale 2 racine de 2. إذا ها أنا كتبت هاد لو نومبر على هاد الشكل a racine de b. في هاد لو كا a هو 2 و b هو 2. نشوفو دابا لا ميثود جينيرال. إلا بغينا نكتبو racine de x على هاد الشكل، ألوغ المرحلة الأولى هي تفكيك ديال هاد x على شكل جداء عددين، بحيث واحد من هاد العددين يمكن لينا نكتبوه على شكل un nombre, un entier naturel au carré. إذن هاد x تردو على شكل a carré fois b. و تنفرقو la racine a carré fois racine de b. و racine ديال a carré c'est a. إذن racine de x égale a racine de b. نشوفو دابا des exemples. نبداو برacine ديال 12. racine ديال 12 égale. إذا قلنا أول مرحلة هي غنحاولو نردو هاد لو نومبر على شكل لو برودوي ديال دو نومبر تيل كو واحد في هاد لي دو نومبر يكون تيتكتب على شكل a au carré avec un entier naturel. إذا هنا عندنا 12 و 12 تنعرفو أنها تساوي 4 fois 3 égale racine ديال 4. 4 يمكن لينا طبعا نكتبو على شكل 2 au carré. نديرو racine ديال 2 au carré fois 3 égale racine ديال 2 au carré fois racine ديال 3. racine ديال 2 au carré هي 2. إذن racine ديال 12 égale 2 racine de 3. نشوفو دابا racine ديال 18. racine ديال 18 égale racine 18 تنعرفو أنها هي 9 fois 2 و 9 راه هو 3 au carré. 3 في 3 هي 9 égale racine ديال 3 au carré fois 2. ونفرقو دابا لا racine ديال 3 au carré fois racine ديال 2. racine ديال 3 au carré c'est 3. إذا racine ديال 18 c'est 3 racine de 2. بنفس الطريقة racine ديال 20 égale racine تنعرفو أن 20 هي 4 fois 5 و 4 c'est 2 au carré. إذا égale racine ديال 2 au carré fois 5 égale racine ديال 2 au carré
fois racine ديال 5 égale 2 racine de 5. شوفوا دابا racine ديال 63 égale racine 63 هي 9 في 7 و 9 c'est 3 au carré égale racine ديال 3 au carré fois 7. وغادي نفرقو لا racine ديال 3 au carré fois racine ديال 7 égale 3 racine de 7. كملاحظة هنا باش نديرو هاد لا سامبليفيكاسيون خصنا نكونو عارفين لي نومبر اللي يمكن لينا نكتبوهم على شكل ان نومبر او كاري بحال 4 و 9. 4 تتساوي 2 au carré 9 تتساوي 3 au carré 16 تتساوي 4 au carré 25 تتساوي 5 au carré 36 تتساوي 6 au carré etc. هاد لي نومبر هما اللي خصنا نحاولو نبينوهم فاش نفككو هاد لو نومبر اللي تيكون تحت لا راسين على شكل جداء كما درت هنا. دونك 12 هي 4 فوا 3 دونك هو بان ليا 4. 18 رديتها هي 9 فوا 2 دونك 9 هي 3 او كاري. هنا كذلك بينت 4 وهنا بينت 9. نشوفو دابا هاد ليكزارسيس سامبليفي هاد ليكسبرسيون اذا اول مرحله هي غادي نحاولوا نردو كل غاستين من هاد لي غاستين على هاد الشكل باش تسهل علينا لا سامبليفيكاسيون. وباش نديرو هاد لا سامبليفيكاسيون محتاجين لي نومبر اللي ديجا قلنا في لا رومارك بريسيدونت بحال 4 9 16 25 36 اكسيتيرا. علاش؟ لان 4 تساوي 2 au carré 9 تساوي 3 au carré 16 تساوي 4 au carré 25 تساوي 5 au carré 36 تساوي 6 au carré. نبداو دابا لا سامبليفيكاسيون ايغال نبداو ب 24 نشوفو واش 24 اي ديفيزيبل بار 4. وي اذا 24 راه يمكن لينا نكتبوها على شكل 4 فوا ان اوتر نومبر. اذا 3 راسين قلنا 24 elle est divisible par 4 donc يمكن لينا نكتبوها على شكل 4 فوا دونك 24 على قسمنا على 4 تعطينا 6 دونك 4 فوا 6 بلس 2. نشوفو دابا 216 اسكو لي ديفيزيبل بار 4. وي اذا 216 تساوي 4 فوا على قسمنا 216 على 4 غتعطينا 54 ناقص 5 racine de 6. 6 طبعا n'est pas divisible par 4 donc راه ميمكنناش نكتبوه على شكل 4 fois un entier naturel égal. دابا غادي نفرق لا racine هنا 3 racine de 4 ولا قبل ما نفرق لا racine غادي نرد 4 على شكل 2 au carré fois 6 plus 2 هنا نفس الشيء 4 غادي نردها هي 2 au carré فوا 54. هنا تنلاحظو 54 و5 زائد 4 هي 9 و 9 راه من المضاعفات ديال 9. اذا 54 راه ديفيزيبل راه يقبل القسمة على 9. اذا يمكن لينا نكتبو 54 على شكل 9 فوا ان اونتي ناتوريل و تنعرفو ان 54 تتساوي 9 في 6. إذا 54 غادي نرد هاد 9 مضروبة في 6 و 9 هي 3 أو كاري. إذا غادي نرد 9 3 أو كاري ناقص 5 راسين دو 6. و دابا غادي نفرق لا راسين 3 راسين ديال 2 أو كاري
fois racine de 6 plus 2 racine de 2 au carré fois 3 au carré. 2 au carré fois 3 au carré, نقدروا نردوه هي 2 fois 3 le tout au carré اللي هي 6 au carré. إذا نقدر نردها هنا 6 au carré fois racine de 6 moins 5 racine de 6 égale racine de 2 au carré هي 2 plus هنا عندنا racine de 6 au carré اللي هي 6 2 fois 6 fois racine de 6 moins 5 racine de 6. 3 fois 2 هي 6 و 2 fois 6 هي 12 ودابا كما تلاحظوا ولا عندنا فاكتور كومان في هاد لي 3 تيرم اللي هو راسين دو 6. اذا غادي نعملو براسين دو 6 ايكال هنا عندنا 6 نكتبو هنا عندنا 12 بلس 12 وهنا عندنا موان 5 ايكال 6 ناقص 5 هي 1 و 1 زائد 12 هي 13. إذا هاد لو نومبر تيساوي 13 وطبعا منساوش راسين دو 6. إذا لو نومبر A تيساوي tout simplement 13 fois racine de 6. ننتقلو دابا لا بارتي بي اللي غادي نتعلمو فيها كومون روندر اونتي لو دينوميناتور، يعني كيفاش نردو المقام عدد صحيح. نبداو بلي نومبر اللي تيكون في المقام ديالهم لا راسين كاري دان اونتي ناتوريل، بحال هنا عندنا راسين دو 3 وهنا عندنا راسين دو 7. ونشوفو كذلك لي نومبر اللي تيكون في المقام ديالهم ان اونتي ناتوريل مضروب في لا راسين كاري دان اونتي ناتوريل، بحال هنا 2 فوا راسين دو 5 وهنا 7 فوا راسين دو 3. لوبجيكتيف هنا هو ما نخليوش هاد لا راسين في المقام، يولي عندنا في المقام غير ان اونتي ناتوريل. نبداو بليكزامبل 1. الفكره هنا هي غنضربو في راسين دو 3 الفوق والتحت، لان فاش غتلاقى راسين دو 3 مع راسين دو 3 غتعطينا راسين دو 3 او كاري، و racine de 3 au carré c'est 3. إذا 2 sur racine de 3 égale 2. غادي نضربو الفوق في racine de 3 والتحت في racine de 3 égale 2 racine de 3 والتحت تولي عندنا racine de 3 au carré égale 2 racine de 3 و racine de 3 au carré هي 3. ودابا كما تلاحظوا ولا عندنا في المقام ان اونتي ناتوريل اللي هو 3. غنديرو نفس الطريقه بالنسبه ليكزامبل 2. غادي نضربو في راسين دو 7 الفوق والتحت. 3 فوا راسين دو 7 sur racine de 7 fois racine de 7 égale 3 racine de 7 والتحت غتولي عندنا racine de 7 au carré égale 3 racine de 7 و racine de 7 au carré هي 7. إذن ولا عندنا في المقام ان اونتي ناتوريل اللي هو 7. ننتقلو دابا ليكزامبل 3. هنا تلاحظوا عندنا في المقام 2 فوا راسين دو 5. حنا ما بغيناش هاد لا راسين تبقى، إذن غادي نضربو لتحت في راسين دو 5، لأن فاش غادي تلاقى راسين دو 5 مع راسين دو 5 غتعطينا 5. إذا غادي نضربو لتحت في راسين دو 5، وإلا ضربنا لتحت في راسين دو 5 خصنا حتى الفوق نضربو في راسين دو 5 باش تبقى عندنا ليغاليتي. إيكال الفوق غتولي عندنا 7 racine de 5 والتحت 2 racine de 5 au carré égale 7 racine de 5
racine de 5 au carré هي 5. إذا لتحت يولي عندنا 2 fois 5 و 2 fois 5 هي 10. إذا ولا عندنا في المقام ان نونتي ناتوريل اللي هو 10. وبنفس الطريقة غادي نخدمو في ليكزومبل 4. هنا عندنا racine de 3. إذا غادي نضربو في racine de 3 الفوق والتحت. 3 plus racine de 2 غادي نضربوها في racine de 3. 7 fois racine de 3 غادي نضربوها في racine de 3 égal. هنا غادي نشر 3 fois racine de 3. 3 fois racine de 3 plus racine de 2 fois racine de 3. لتحت غتولي عندنا 7 fois racine de 3 au carré égale 3 racine de 3. Racine ديال 2 fois racine de 3 هي racine ديال 2 fois 3. 2 fois 3 هي 6. إذن سي racine ديال 6. ولتحت غتولي عندنا 7 fois 3 لأن racine de 3 au carré هي 3. 7 fois 3 هي 21. دابا غنشوفو d'autres exemples فاش تيكون المقام على هاد الشكل، على شكل صوم. الوغ هنا إلا فكرنا مثلا هنا نضربو في racine de 2. الوغ ريغاردي شنو غادي يوقع. الفوق غتولي عندنا 5 fois racine de 2 والتحت 3 moins racine de 2 غادي تضرب في racine de 2 égal الفوق 5 racine de 2 والتحت غادي نشرو 3 fois racine de 2 moins racine de 2 fois racine de 2 اللي هي racine de 2 au carré. و racine de 2 au carré هو 2. وهنا تتلاحظوا انه ما تحلش المشكل لان المقام راه ما ولاش على شكل ان نونتي وباقي لينا لا راسين كاري في المقام. اذا هاد لا ميثود ما خداماش، خصنا نفكروا في اون اوتر ميثود. الوغ روغاردي بيان هنا هاد المقام هو على شكل a موان b. a هي 3 و b هي راسين دو 2. a هي 3 و b هي راسين دو 2. إذن حنا دابا تنفكرو نضربو هاد a موان b في شي حاجة tel que لو برودوي. هاد لو برودوي يكون ان نونتي، وباش يكون هاد لو برودوي ان نونتي يكفي يبان ان كاري على هاد لا راسين دو 2. إذن هنا في لو ريزولطا خص تبان لينا b au carré لأن b au carré هي راسين دو 2 au carré و راسين دو 2 au carré هي 2. وهنا غتجينا الفكرة أننا نستعملو لا تخوازيام إيدونتيتي روماركابل، المتطابقة الهامة الثالثة. Regardez bien, a moins b إلا ضربناها في a plus b d'après la troisième identité remarquable, le résultat c'est a carré moins b carré. إذن هنا عندنا 3 moins racine de 2 في المقام. إلا ضربناها في 3 plus racine de 2 regardez bien شنو غادي يوقع égale 3 au carré moins racine de 2 au carré égale 3 au carré هي 9 moins racine de 2 au carré هي 2. وبالتالي ما بقاش عندنا لا racine carré في المقام. 9 moins 2 هي 7. هاد لو نومبر a plus b تتسمى لو كونجوغي دو a moins b، وحتى a moins b تتسمى لو كونجوغي دو a plus b. إذن لي دي الفكرة هنا هي نضربو في لو كونجوغي ديال المقام فاش يكون المقام على هاد الشكل. دونك 5 على 3 ناقص راسين دو 2 إيغال. إذا قلنا غادي نضربو في لو كونجوغي ديال هاد لو نومبر اللي هو 3 بلس راسين دو 2. إذا الفوق غادي نضربو في 3 بلس راسين دو 2 والتحت كذلك غادي نضربو في 3 بلس راسين دو 2 إيغال. الفوق غادي نشار 5 فوا 3 هي 15
plus 5 fois racine de 2 هي 5 racine de 2. ولتحت باستعمال المتطابقة الهامة الثالثة égal 3 au carré moins racine de 2 au carré égal غادي نكمل هنا 15 plus racine 5 racine de 2 3 au carré هي 9 و racine de 2 au carré هي 2 9 moins 2 هي 7 ودابا كما تلاحظوا المقام ولا ان اونتي اللي هو 7. نشوفوا دابا ليكزامبل 2 بنفس الطريقه غادي نضربو في لو كونجوغي ديال هاد لو نومبر. لو كونجوغي ديال a plus b هو a moins b. اذا لو كونجوغي ديال racine de 5 plus 1 هو racine de 5 moins 1. غادي نضربو الفوق في racine de 5 moins 1 وغنضربو كذلك لتحت في racine de 5 moins 1. égal غادي نشار racine de 7 fois racine de 5. déjà شفنا أن racine de a fois racine de b هي racine de a fois b. إذا racine de 7 fois racine de 5 هي racine de 7 fois 5 و 7 fois 5 هي 35 moins racine de 7 fois 1 هي racine de 7 sur وهنا غنستعملو هاد l'identité remarquable a moins b fois a plus b c'est racine c'est a carré moins b carré. a في هاد لو كا هو racine de 5 و b هو 1. racine de 5 au carré moins 1 au carré. racine de 5 au carré هي 5 و 1 au carré هي 1. 5 moins 1 هي 4. ودابا كما تلاحظوا هاد لو نومبر ولا في المقام ديالو ان نونتي ناتوريل اللي هو 4. ننتقلوا دابا لاخر بارتي من هذا الدرس هي la résolution de l'équation x carré égale a. كيفاش نحلو une équation de ce type. x هو l'inconnu و a est un nombre connu. a عدد معلوم المجهول هو x. حنا تنقلبوا على لي x تنقلبوا على لي nombres réels tels que le carré ديالهم تساوي a. par exemple نشوفوا هاد l'équation x carré égale 7. في هاد لو كا a هو 7. لاحظ مزيان دابا كيفاش غادي نحلو هاد l'équation x carré égale 7. هاد لو 7 غادي نجيبو لهاد لو كوتي. l'équation غتولي x carré moins 7 égale 0 حيت هنا عندنا plus 7. فاش غنجيبو لوطر كوتي غيولي moins 7. هاد لو 7 غادي نحاول نكتبو على شكل شي حاجة au carré. تنعرفو أن 7 regardez bien 7 égale racine de 7 au carré. علاش؟ باش تولي عندي هنا x carré moins un nombre au carré ونستعمل la troisième identité remarquable. إذن l'équation غتولي x carré moins racine de 7 au carré égale 0. دابا غنستعمل l'identité remarquable a carré moins b carré هي x moins racine de 7 fois x plus racine de 7 égale 0. وهنا غنستعمل واحد لا بروبوزيسيون ديجا شفتوها a fois b égale 0 تتعني أن a égale 0 أو b égale 0. هنا عندي هذا فهذا تساوي 0. إذن هادشي تعني أن x moins racine de 7 égale 0 أو x plus racine de 7 égale 0.
هذا تيلعب الدور ديال A وهذا تيلعب الدور ديال B. A fois B égale 0 كما ديجا قلنا تتعني أن A égale 0 أو B égale 0. هادشي تيعني حنا طبعا تنقلبو على X، إذا نخليو X في جهة بوحدو و لو نومبر غنديوه لوطخ كوتي. إذا هادشي تيعني X égale هنا عندنا موان راسين دو 7 فاش غنديوه لوطخ كوتي غيولي راسين دو 7 و هنا عندنا بلوس راسين دو 7 فاش غنديوه لوطخ كوتي غيولي موان راسين دو 7. إذا هاد ليكواسيون عندها دو سوليسيون هما راسين دو 7 و موان راسين دو 7. إذا غادي نكتبو سيت إيكواسيون أ دو سوليسيون. هاد المعادلة عندها حلين هما racine de 7 et moins racine de 7. دابا نشوفو un autre exemple. Exemple 2. Résoudre l'équation x carré égale 0. x carré égale 0 تتعني tout simplement أن x مضروب في x égale 0. غنستعمل la propriété اللي ديجا قلت لكم a fois b égale 0 تتعني أن a égale 0 أو b égale 0. اللي تيلعب الدور ديال A هنا هو x واللي تيلعب الدور ديال B هو x. إذا هادشي تيعني أن x égale 0 أو x égale 0 يعني أن x égale 0. إذا هاد ليكواسيون عندها حل واحد اللي هو 0. في هاد الحالة غادي نكتبو ليكواسيون a une unique solution عندها حل واحد اللي هو 0. نشوفو دابا un autre exemple. Exemple 3. Résoudre l'équation x carré égale moins 9. Alors هنا attention تنعرفو أن لو كاري ديال أي نومبر ريال est toujours positif لأن x carré هي x fois x. إلا كان x بوزيتيف alors حتى هذا بوزيتيف لأن سي لو ميم نومبر x. إلا كان x بوزيتيف بوزيتيف فوا بوزيتيف دون بوزيتيف. إذا في هاد لو كا هاد لو نومبر بوزيتيف. وإلا كان x نيجاتيف alors x est négatif fois négatif donc positif. إذا حتى في هاد الحالة لو نومبر est positif. إذا في جميع الأحوال x carré est toujours un nombre positif. إذا هاد المعادلة ما عندها حتى شي حل لأن لو كاري ديال أي نومبر ريال est toujours positif. ما يمكنش نلقاو un nombre réel اللي لو كاري ديالو تيساوي un nombre strictement négatif لأن عندنا هنا moins 9. moins 9 est un nombre strictement négatif. إذا غادي نكتبو أن ليكواسيون ما عندها حتى شي حل. L'équation n'a aucune solution. دابا غنلخصو هادشي اللي درنا. شفنا 3 ديال الحالات. إلا كان A strictement positif بحال الحالة الأولى ليكواسيون الأولى شفنا هي x carré égale 7. في هاد لو كا 7 هو A دونك A est strictement positif في هاد الحالة. شفنا أن ليكواسيون في هاد لو كا تيكون عندها دو سوليسيون اللي هما في هاد الحالة x carré égale 7 لقينا هما racine de 7 و moins racine de 7. في لو كا جينيرال هما racine de A et moins racine de A. إذا في الحالة إلا كان A strictement positif هاد ليكواسيون عندها دو سوليسيون اللي هما racine de A و moins racine de A. مثلا l'équation x carré égale 5. 5 في هاد الحالة هو A. 5 est strictement positif. إذن هاد l'équation عندها دو سوليسيون هما racine de 5 et moins racine de 5. دابا نشوفو الحالة الثانية. إلا كان A égale 0. إلا كان A égale 0 هاد l'équation غتولي x carré égale 0. هاد ليكواسيون حليناها في ليكزامبل 2 وبينا أن هاد ليكواسيون عندها سوليسيون وحدة اللي هي 0.
نشوفوا دابا التروازيام كا إلا كان A strictement négatif. إلا كان هاد لو نومبر strictement négatif alors هاد ليكواسيون ما عندها حتى شي حل لأن x كاري est toujours positif. إذا ما كاينش شي نومبر ريال اللي لو كاري ديالو غيساوي A و A في هاد الحالة إلي strictement négatif. نشوفوا دابا ان exercice résoudre les équations suivantes. نبداو بالإيكواسيون الأولى 3x carré égale 27. إذا هنا باش نستعملو لا propriété précédente اللي فيها لي 3 كا خصنا في واحد الكوطي نخليو غير x carré. 3x carré égale 27. في واحد لو كوطي خصنا نخليو غير x carré باش نقدروا نستعملو لا propriété précédente. هنا باش نحيد هاد لو 3 اشنو غندير غنضرب في 1 sur 3 في لي دو كوطي. اذا الا ضربت في 1 sur 3 وغادي بيان شنو غيوقع 3x كاري ايغال طبعا الا ضربت في 1 sur 3 هنا خصني نضرب حتى في لوطر كوطي 1 sur 3 fois 27. 1 sur 3 fois 3 هي 1. اذا هنا غيولي عندي 1 fois x كاري و 1 fois x كاري هي x كاري. إذا في هاد لو كوتي مزيان بقى ليا غير إكس كاري. دابا غنشوف لوطخ كوتي 1 على 3 في 27 هي 27 على 3 و 27 على 3 هي 9. و دابا هاد ليكواسيون ولات عندنا بحال هاد ليكواسيون إكس كاري إيكال أ. في هاد لو كا أ هو 9 كما تلاحظوا. بما أن 9 est strictement positif alors هاد l'équation عندها deux solutions هما racine de 9 et moins racine de 9. racine ديال 9 هو 3 إذا moins racine de 9 هو moins 3. إذا هاد l'équation عندها deux solutions اللي هما 3 et moins 3. إذا غادي نكتبو هاد la phrase l'équation a deux solutions qui sont قلنا racine de 9 اللي هي 3 et moins racine de 9 اللي هي moins 3. ننتقلوا دابا لا دوزيام ايكواسيون بنفس الطريقه. غادي نحاولوا نخليو في واحد الكوتي غير اكس كاري والاعداد نجيبوهم من لوطر كوتي باش تولي عندنا هاد ليكواسيون تتشبه لهاد ليكواسيون اكس كاري ايكال ا. هنا تلاحظوا في هاد ليكواسيون عندنا 2 اكس كاري وهنا عندنا اكس كاري. اذا غادي نجمعوا كاع لي تيرم اللي فيهم اكس كاري في كوتي واحد. هنا عندنا 2 اكس كاري غادي نخليها 2 اكس كاري وهاد اكس كاري غنجيبها للوطر كوتي غتولي موان اكس كاري ايكال هنا عندنا واحد غادي نخليوها هنا 2 اكس كاري موان اكس كاري هي اكس كاري ايكال 1. 1 est un nombre strictement positif. إذا هاد ليكواسيون عندها دو سوليسيون اللي هما racine de 1 فهاد لو كا 1 هو A et moins racine de 1. racine de 1 هو 1 و moins racine de 1 هو moins 1. علاش racine de 1 هو 1 لأن regardez bien racine de 1 égale racine de 1 au carré. 1 au carré égale 1. 1 fois 1 c'est 1. لو كاري غيمشي مع لا راسين غتبقى لينا 1. إذا غادي نكتبو هاد لا فراز l'équation a deux solutions qui sont racine de 1 اللي هو 1 et moins racine de 1 اللي هو moins 1. ننتقلو دابا لا troisième équation 4 x carré égale 9. بنفس الطريقة غادي نحاولو نخليو في هاد الكوتي غير x كاري. هنا عندنا 4 فوا x كاري. إذا غادي نضربو لي دو كوتي في 1 sur 4 باش تلاقى 1 sur 4 مع 4 تعطينا 1. 1 sur 4 fois 4x carré égale 1 sur 4 fois 9.
1 sur 4 fois 4, c'est 1. Ou 1 fois x carré, c'est x carré. 1 sur 4 fois 9, il y a 1 sur 4, ou 9 fois 9 sur 1. 1 fois 9, c'est 9. 4 fois 1, c'est 4. Et le nombre, c'est 9 sur 4. 9 sur 4 est un nombre strictement positif. Et dans l'équation, on a deux solutions. On a racine de 9 sur 4. Et dans le cas A, on a 9 sur 4. Et moins racine de 9 sur 4. إذا غادي نكتبو l'équation à deux solutions اللي هما racine ديال 9 sur 4 و racine de 9 sur 4. تلاحظوا انه يمكن لينا نبسطوه لان 9 هي 3 au carré و 4 هي 2 au carré. إلا فرقنا la racine غادي جينا racine ديال 3 au carré sur racine ديال 2 au carré c'est 3 الفوق و لتحت سي 2. إذا هاد لو نومبر تيساوي 3 sur 2 et moins racine de 9 sur 4. Déjà qu'on a racine de 9 sur 4, c'est 3 sur 2. Mais le moins, c'est moins 3 sur 2. ننتقلوا دابا لآخر équation 3x carré moins 5 égale 0. إذا قلنا غادي نحاولوا نخليو في هاد لو كوتي غير x carré. نبداو بهاد لو moins 5 نجيبوها لوطر كوتي 3x carré. هنا عندنا moins 5 فاش غناخدوها لوطر كوتي غتولي بلس 5 دونك سي 5. وهاد لو 3 باش نحيدوها غادي نضربو في 1 sur 3. غادي نكتبها انا مباشرة x كاري إيكال فاش غنضربو في 1 sur 3 هنا غتولي 1 وهنا غتولي 5 fois 1 sur 3 اللي هي 5 sur 3. يعني بحال هاد لو 3 تنجيبوها لتحت. 5 sur 3 est un nombre strictement positif. إذا هاد l'équation عندها deux solutions اللي هما racine ديال 5 sur 3 et moins racine de 5 sur 3. في هاد لو كا لو A هنا هو racine هو 5 sur 3. تحياتي ونلتقي في الفيديو القادم.